لمان أما يا كذب حمودي كي تينكو عمر تينكو غودكو والكرام لمان تكاكز لمان جبادا نبير جرتي لمان فاميلي لمان فاتيا تينك سو ماتش جبادا أبشارك كي تينكو لمان سكندي قرآن قبل جبادا عبدو تينكو سو ماتش تينكو جبادا نولا كباجرتي كوما تكارغنا نبير ترتي جبادا كوما تكارغنا نبير ترتي أرنو موينا أنا موسيسا قامنا بيجا يا ناس يوتيوب كده كان يمكن سبسكرايب شيء أنشي نما كوما جاني ثرات نيابا كده تكرك يوتيوب كده سبسكرايب كرو سيمونة تبر سيمونة ما لموته أنا يوم موته وجولك يا كباجة كبا فين إرغورة وجولك يا فين إرغمان تكتة نسي دون أما سيمويلة ولا دبيني سماتاتي دكتور dua yo taate dua fuudha malee abadan ijoolleen kiyya mitiin ergamne ati xilaadha. Waan biraan masiin kennin anis yuutuubii kan kodeemanii 70 na haaseessisa. Taadi keessaa fudhadha malee iman ergattu ati indee nama kuma dhibba tokko ergachuu barbaadda. Who are you habibti? Who are you? Indee jaartii doktoraati ka. Siifi doktora kellee ana galabbata inshallah. Maami nu dursaara waan ta'eef intini ennaa. Si godheera galatuma alfadha warri gootan umuseenaa jedha hundi keessan deemaa godhaa wallahi. Membari ta'a hundi keessa.